پیشے مردم او آہانی گپ مراداری گوشدارو کا پیشے مردم سک دانا بتگا زانوگر بتگا آہانی ایچ گپ ابید چا لوجکنا بتا لہتی شرک پالان چابید انچو کہ ماں کسانے تین گوڑا میں گونڈوانی گینگی استگا کہ شاپو کا پساد جڑک بتگا میں ابیے لوگے دپا یک کناری استگا دان کے یک دانگی پیرتی ماں بیچارگار پا لٹ چوبت او امک صحبت ایشا بڑی رید ودلا زانتی کہ ای ظالم منا سورگا نیلا بلے پریشانی گپ ایشا کہ مارا چا ساری کنر پاسا وارتا ماں کے وحدی صحبہ پادت کا گوڑا یک صحبیا میں گینگا ارادہ کت کہ مرچی شب معاشمہ سجگی آمیدہ واپسنے ماوتی بندوک سجگی نا گر ران کتا آرتا ابیا کے مارا دیست آت گوشی چوکا شمائے دایا لائے ماگو ابی و کنرے چینگا اتکگا ابیا گو نکنے کنرے چیرگا نواب سے شاپا ایچ برد رچکانی چیرگا نواب سا سجگی جنو جنسو سجا کہاں میدا جمع با او ہر یکی ایدا واب سی صوبہ پاد نئے ماں تورسا لرز یکی دمیے شکلا چارا گئے تا او پدا ماں تورسو لرز بودتا یکی دمیے وندو کانا چسکو تو دیم پا لوگا شتا ایگا پہ لوجک آواتا وما نزاند بلے نوم پہما کہ درچک شپا آکسیجن جاگہ کاربن ڈائی آکسائڈ ریلیز کنا کیا انسان پوپانی واسطہ نگی آیا پوپانچے خرابی اثر زورت کنا دیگا گپے کہ ماں شما انو کاربن ڈائی آکسائڈ گروچ گلاٹن نے سافٹ ڈرنکس آنی توکا دیگا یک رن دیا ماں سجگی پرزونے کے سر آئے تا او میں یک ناکوزت کیا مدام شمی دلاحت کہ نانے ورگے وحدہ وانچین بلائن دپار کے دپا جا گئی نکوت میں جوائنٹ فیملی بوتا کوڑا ماں سجگی نا یک جاگا نشتا ورگ وارتا یک روچی آمنی نا اکوا زبر تمیشیرہ موشتی بیچارہ کے دپ اشت بود او بلاہی کندگی ماگو اتی گینگا جات ماں یکی دمیرہ مکون کو تو بیچارک چیر رکت منی ماتا گوشت ورگے وحدہ ابر نکنا ورگن جن ورا او منی ناکوا گوشت منی ناکو زدگارا کہ دپارا کستر بکا ورگے وحدہ آواز مکن وحدہ مانا زانتا بلے چونہا ایشی سیل ہو جکا اولی کہ ورگے وحدہ گپ نکنا شما سجینا ہوتی نوک چارتا کہ جو کلون جانی ای بیچارگے بلائیں کاری وحدی ما نانا پیلک کان ای سائے کشگی نالیہ بند کان وحدی کے ماں گپ جنگا بان یا کندگا بان یا سائے زورگا بان گوڑا ماں کے وحدی پیلک کئی چیزی وران جیسے کہ آپی بھی یا پیر نانی بھی یا ورگی بھی گوڑا ای کے وحدی را پچ بھی ای میں سائے نالیہ شد کنا بازی وحدہ دپار آپریشن کنک بھی تو کشک بھی او ہنچی وحد کہتے ہیں کہ ای سائے جاگہ بند کنا لیا او انسان مرت ہم کا اشیا چے ابھی دومی لوجک اشین کہ سائیکولوجی گوشی اگا تو ورگائے تی دماغارا 20 منٹ لوٹی میں دہارا ای پیغام را دے گے واسطہ کہ تو سیر کتا وحدے کے تو بلائن دا پار ورے او جلدی ورے ایشان عزم بوگے او پیغام دے گے موہ نہ رسی امیشہ چے ابید پدا فضولیم فیٹ پیداک بھی وحدے کے ای جمع بان ترا مطلب علمی کہ تو وطی دپارا سیو دو رندہ بجائے اشیا سوابا ترا اوبیسٹی ہم پیدا بود کا سیمی اشیا ریزن ہمیشین یا لوجک ہمیشین کہ تو وحدے ورگے وحدہ گب جنگا بے یا پھر کندگا بے گوڑے اشیا تو کا گواتے لہتے پارٹیکلز تی لاپا روتے ہیں کو اشیا وجہ سے بلوٹنگ بھی اور ان دگے گے سے یا باقی مسئلہ پیدا بن کو جو کہ طرح انسیکیور ہم کنا اور ہڑو جنجال بازی نہیں پیدا کنا ایشتا چوشین لوجک میں پیشے مردمان بازیں گپ جتا مطلب کہ راد نبود تگا ابید چا بازیں شیر کو پالا جیسا کہ گوشان کہ آپا و اوشتکائی مورے یا بازیں اندگے گا پستا اگا شمارا ای دوست بو کمنٹ جاللہ بلک کے منگیشتر سرپدی گوما دیما شمکائیں سلامت باتے